ٽمڪ ٽمڪ. اري ڀاڳا هي نسوار وجهي اٿو ڇا هن ۾ چانهه ۾؟ نسوار ناهي سائين هي گرين ٽي آهي گرين ٽي سائي چانهه. خدا جي مار پوي سائي ڪرائيندو ڇا اسان کي ٿيون بيمار متان. اها سائي نه ٿيندي سائين توهان کي سائي چانهه آهي ٽي بيگ واري چانهه آهي. ٽي بيگ آهي؟ ها جي ها اشارو ٿي ويو welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اسان وٽ سانوڻ سگهڙ صاحب موجود آهي ۽ سانوڻ سگهڙ صاحب کي اسان گرين ٽي به پياري آهي ۽ هي ڀلا هن کي پڇ آهي هاي آهي ته ٽي بيگ واقعي اهي سي اسان جي دور جو هوندو ابي ڏاڏن جو ڪاٿي لسيون هونديون هي پوء انگريز آيا اهي وري جيڪو آهي هڪ دفعو ته فون آئي آ. فون سائين پروگرام ۾ بند ڪري ڇڏيو نه. فون ڪيئن بند ڪريان مان پروگرام ۾ فون بند ڪندم ته پوء وري سائين سگهڙن جي ڪا ايندي ڪچهري هائو ٻيلي سگهڙ آ ياد آ. اڇا. هي سائين ٽچ موبائل آ. ٽچ موبائل به هلايو ٿا وڏي ڳالهه آ معنيٰ سٺي ڳالهه آ اها. دور آ دور دور جي ڳالهه آ ان دور اسان جي دور ۾ ٽيليفون نه هوندا. ٽيليفون هوندا تار وارا. اڇا. ابو چانهه پيئي ٿو اڪيلو پٽ کي نٿو هڻي صلاح ڪري ٿو اسان کي بيزار ته ڏي ته مان هي سٽي اچان تنهنجي قرب ۾. هل هل اهو شاعري آ. اهو بيت ٺاهين. اهو بيت سائين ڏور بيت آهيون. ويٺي ويٺي بيت ٺاهين. ويٺي ويٺي. سارو دماغ اسين پيئون اسان. ان کي سڏين ٿا. سارن جي ماني مکڻ. ٻيو ڇا؟ دماغ هلي ٿو جوئر، جوئر، لسي، لسي سڀ. سارين جي ماني ڪيئن ٿيندي آهي؟ چانورن جي ماني ٿيندي آهي. چانورن جي آهي اسان جي وري سارين جي سمجهه آهي. اڇا. هائو. معنيٰ اهو توهان گهر ۾ به ائين ڳالهائيندا ٻولهائيندا هڪ ٻئي سان بيتن ۾ آهيو. بيتن ۾. واهه واهه. ڇورا هاڻي وڃي ويهه هتي منهنجو هلي ٿو انٽرويو ڏسي ٿو سارو ڏيهه هاڻي ڪري نه مون کي خوار مان ٿي پوندس بيمار ويهه وڃي پنج منٽ ته اٿي ڪيون ٿا ها چار. او هڪڙي ٻي انهي جي ٽينڪر کي ڪيان مان ڳالهه، جيڪو تون ٻه چڪر ٿيو آن شهيد. منهنجو پيء ٻه چڪر بيت چوندي چوندي شهيد ٿي ويو. پوء هي ته زنده ويٺو آ. پوء اهو ئي ٽينڪر کي خبر ناهي شهيد ڪڏهن مئا آهن ڇا؟ پر ٽينڪر ٽينڪر مون کي ڇو ٿو چئين مان تنهنجي گهر ڏي پاڻي لاء آيو آهيان ٽينڪي ۾ اينڪر آهيان مان تون تون ويهه هلي هوڏي ويهه. تون هاڻي ويهه هلي هتي وڏي سان ٿئي ٿي ويهه ڪچهري. تنگ نه ڪر ڪنهن کي متان هتي ٿئي بيزار پوء پوليس اچئي ڌار ٻڌي ڪري اسان ٻرڙو چئي. اهو هي وڃي سٽي اچان تنهنجي چئي تي مان وڃي يار تون منهنجو پيء آن پر ڪيو ٿئي بيزار الله ڪندو تنهنجي سيٽ تي ڪڏهن مان ويندم يار. گڏهه جو پٽ آن ڪو گڏهه جو پٽ. جيء ڪيائين ابا جيء ڪيائين. هاڻي هليو جيء ڪيائين ابا گڏهه مان کي ٿو چئي وڃي. لوسي ڪنهن جاء جو. ڏسو هي پروگرام اسان جو الاهي ماڻهو ڏسندا آهن ۽ ان جو تعداد وڌيڪ آهي ۽ پڙهيل لکيل ماڻهو ڏسندا آهن هن پروگرام کي. اڇا پڙهيل لکيل گهڻي تعداد اٿئي پاڪستان ۾ پڙهيل لکيل جي نه هڪڙي هڪڙو هيڏي هيڏي منهن ڪر. رف لينگويج استعمال نه ڪيو هتي توهان پارلياماني ٻولي ڳالهايو. پارلياماني ٿو اسيمبلي ۾ ويٺو آهيان ڇا پارلياماني ٻولي ڳالهايو. نه جي هاڻي توهان پٽ سان گهر ۾ ڳالهائيندا اونئي هتي ته نه ڳالهايو نه پروگرام ۾. لوسي آهي ڇورو. ڇورو لوسي مان سمجهايان جيڪو ته ۽ وچ ۾ اچي گهيريو جو خبر آهي ته ماڻهو ويٺو آهي تنهن ڪرو اسان جو انٽرويو ٿو وٺي. ڀلا اهو ٻڌايو ته خاندان مان توهان ۾ ٻيو ڪو ان ڪم ۾ آهي يا نه مثال جي ڳالهه جيئن توهان ته آهيو توهان جو پٽ به ڏٺوسي ته توهان جون عورتون به سگهڙ آهن ائين؟ ڇو ڇو اسان جون مايون ڇا جي ڪم سگهڙ هونديون؟ اهي سگهڙ نه آهن جيئن سگهڙ زال هوندي آهي توهان جي زال سگهڙ زال هوندي نه؟ سگهڙ آهي پنهنجي جا ٽوپا ووپا کڻي ڏئي ٿي اها کڻي ٻي ڳالهه آهي اها سگهڙ پيا آهي. اڇا. ٽوپا ڏئي ٿي اها ٻي ڳالهه آهي. ٽوپا مطلب رليس بندي آهي. رليس بندي ٽوپيون ۽ پنهنجو اڌ خرچ گهر جي ڪم ڪار ۾ سگهڙ آهي. ڀت جيڪي گگا آهن اهي. اڇا. ها سائين. پوء هاڻي توهان جي به ايتري عمر ٿي وئي آهي ظاهر آهي ان جي به ايتري عمر ٿي وئي هوندي نه. هڪڙي ئي شادي ڪئي سڄي عمر ۾ توهان؟ نه سائين مان چند شاديون ڪيون چند. چند مطلب؟ ٻه ٽي ٻه ٽي. ڳڻپ ۾ نه ٿيون اچن. ٻه ٽي. ٻه ٽي شاديون ڪيو. واه واه اهو ٻني ٻارو آهي سائين شادي اسان ڪيون ٿا ٻني ٻاري لاء ٻاري جو ماڻهو جيڪو ڪري ٿو شادي ٻني ٻاري لاء اڇا ٻني ٻارو مال ڍور آهن پوء چار پنج شاديون ٿين ٿيون نه مايون ٿين ٿيون گهڻيون ٻار به ٿين ٿا پوء پنهنجي سائين روبي به پاڻ ڪر ۽ لاڀ به پاڻ ڪر ڳاهه به پاڻ ڳائي هر به پاڻ هر ڇو ته ٻني آهي نه سائين ٻني ٻارو آهي ٻني ٻارو آهي معنيٰ مال ڍور آهن هارپو به ڪندا آهيو ان سگهڙ واري ڪم کان علاوه ٻيو توهان جو ڪاروبار اهو بس اهو واندا آهيون نه سائين وانڌو ماڻهو پوء کجي جي هيٺون ويهي وڻ جي هيٺون سائين پنهنجو پنهنجو انب جو وڻ آ يا سائين پنهنجو ٽاري جو نم جو وڻ آ هيٺون ويهه ڏور پئي ته هلي ٿي پئي سائين. اڇا هائي هائي. مطلب توهان کي جو ڪنهن پروگرام ۾ گهرايو وڃي ڪنهن مچ ڪچهري ۾ يا ڪنهن ثقافتي پروگرام ۾ ته توهان پئسا گهڻا وٺندا آهيو پروگرام جا؟ پئسا سائين ڪهڙا ڪرايو ڀاڙو ڏيو بس. اڇا پيمينٽ ناهي توهان جي فڪس جيئن فنڪارن جي هوندي آهي. ڪنهن فڪس ڪئي ئي ناهي ثقافت کاتي وارن ته رپيو نه ڏنو آهي ته تون وري ڪير ٿيندو پيمينٽ اسان جي فڪس ڪرڻ وارو. ڪلچر ڊپارٽمينٽ طرفان توهان کي وظيفو ته ملندو آهي نه. ڪهڙو وظيفو ملي ٿو هزار رپيو مهينو آهي. هزار رپيو مهينو سائين گهٽ ته ناهي. سئو سئو جا ڏهه نوٽ سال ۾ ڳاڙها نوٽ سئو سئو جا ڏهه توهان کي ته هزار رپيو ته سال ۾ ملي ٿو. ٻين کي ته اهو به نٿو ملي. وڏا وڏا سگهڙ ويٺا آهن سينيئر. ڇا چوانء بس دل ته چئي ٿي بجو ڏئي مانو کسيائين. منهنجي خيال ۾ ڪوئي سگهڙ ئي توهان جو ڪوئي پروگرام ڏسي ٿو ويٺو اهو توهان کي فون ڪري ٿو. هي آهي گلزار بنگوار آ سگهڙ آ اسان جو يار آ. اڇا اڇا. ها اهو جيڪو آ سو ڳالهائڻ جي ڪوشش ڪري ٿو پيو. گلزار بنگوار ڊائريڪٽر آ جيڪو اهو ها سگهڙن جو ڊائريڪٽر. سگهڙن جو ڊائريڪٽر آ ته گلزار بنگوار صاحب خوش هجين شال هن وقت منهنجي جيڪو آ سو انٽرويو هلي ٿو پيو سگهڙن جي پروگرام ۾ ٻڌي ابا. ڏسندو هوندو سامهون ويٺو. ها سائين جيڪو آ سو اسان جو يار آ سگهڙ سائين گلزار بنگوار وڏو پي ٽي وي تي شاعري ڪندو هو سائين صالح محمد شاهه جي دور ۾ سائين هڪڙو ٽينڪر ويٺو آ ان سان ڳالهه ٻولهه هلي ٿي پوء وري توهان سان ڳالهايون ٿا وري. ٺيڪ آ سائين اوڪي هجو سائين. ماشاءالله سائين دعا جي نگاهه هجي شعر بيت هلي ٿو ڏور بيت هتي ڇٽي هٿلي. اڇا اهو ٻڌايو هي ٽچ موبائل توهان يوز ڪيو پيا. هيئن ٿي ڪري ٽچ ته ٺڪا ٿي وڃي ته هيئن ٽچ ڪندا آهيو ته هڪ ئي ٻي جڳهه تي آڱر لڳي ويندي آهي توهان جي. ها هوڏي هوڏي لڳي ته پوء مان آهستي هلائيندو آهيان نه. اڇا. ڌڪي ٽوڙي هيئن ڪري ٺڪا ڪرائي ته هلائي ته پوء وري اڇا سمجهه ۾ اچي ٿو وڃي. واه واه ڏاڍي سٺي ڳالهه آهي توهان جديد دور ۾ به سگهڙ آهيو ۽ موبائل به رکي اٿو ٽچ موبائل ليپ ٽاپ به اٿو توهان وٽ ڪجهه. ها اهو به آهي اسان وٽ. ليپ ٽاپ به رکيو اٿو. ليپ ٽاپ آهي. ان ۾ سگهڙ وارا بيت جيڪي هوندا آهن ان ۾ شاعري ڪندا آهيو. سڄو اسان وجهون ٿا نه يوٽيوب ۾. اڇا يوٽيوب ته بند آهي. اهو بند آهي پاڪستان ۾ اڳي ان ۾ وجهندا هاڻي وري ڊيلي موشن تي. هاڻي هي جيڪو پروگرام ايندو نه توهان ڊيلي موشن کي کوليو پروگرام توهان کي نظر ايندو وري ڌرتي ٽي وي جي هاڻي هي جا ڌرتي ٽي وي آهي نه رڪارڊ ٿي ڪري ته ان جو وري توهان کوليندو نه ڊيلي موشن ۾ ڌرتي ٽي وي جو لوگو ايندو لکيل هوندو ڌرتي چينل ڌرتي چينل ان تي توهان ڪلڪ ڪيو اسان جا پروگرام. واهه مطلب تعليم ڪيتري آهي توهان جي توهان انگريزي به ٿوري گهڻي ڳالهايو ٿا انگريزن جي دور جا به آهيو. تعليم پڙهي سي نه سين. صفا نه صفا نه اسڪول ويا ئي نه صفا اسڪول اسان ڏٺو ئي ڇو اڳي دور ۾ ته سٺي تعليم هوندي هاڻي کڻي گوسڙو استاد به آهن اسڪول به بند پيا آهن پر سائين اسان جي جو اسان کي وڏا چوندا آهن اڄ تائين ٻڌا ته سنڌ سان ناانصافي رهي آهي تعليم ۾ اڇا تعليم ۾ ناانصافي رهي آهي هميشه پوء ان لاء پڙهيا سي ڪونه مال ڍور اڳي دور ۾ وري مذهبي تعليم وڌيڪ هوندي قرآن شريف جي تعليم ڏيندا مدرسي ۾ اهي سائين ڏاڍي تعليم هوندي اڇا عربي هوندي هئي تعليم فارسي پڙهيو فارسي سائين واه واه فارسي هوندي فارسيء ۾ ڪو شعر ٻڌايو. فارسي ۾ شعر ٻڌايو دانگ برا هنگ هو ڪي هال هنگ ڏي انگا هو ره هچانا. اهو ته ٻروچڪي ۾ ٻڌايو توهان شايد. فارسي ڏسو فارسي مون کي ايندي آ. فارسي ۾ وري اهو ته مسئلو ته توهان کي ان ۾ ائين نظر ايندو ته فارسي ٻروچڪي بروهڪي جو مڪس آ. اڇا بهرحال مون کي ته لڳي ٿو توهان نام نهاد سگهڙ آهيو. سگهڙ ڪيئن نام نهاد. جيڪڏهن سگهڙ آهيو ته پوء ڪا ڳجهارت ڏيو. سائين مان ڳجهارت توهان کي ڏيان ٿو. ها. پهريون هڪڙو بيت ٻڌايان توهان کي ان کان پوء ٻڌائي ڏيان ٿو. ڀلي آئين ڀيا پرين جانب هجئي جس، ڀلي آئين ڀلا پرين جانب هجئي جس، هاڻي وٺو گس ادا ماني ڪونهي مون وٽ. اهو ته هڪڙو سنڌ جو مشهور شاعر آهي ان جي شاعري آهي. ڇا جي شاعري آهي؟ اها توهان جي شاعري ته ناهي. وڄائي ڇڏيو هو شاعري منهنجي پنهنجي جيڪا شاعري آهي اهو اسان جو يار هوندو هو امريش پوري ابي جو. چور سگهڙ آهيو توهان. نه سائين امريش پوري. امريش پوري انڊيا جو اداڪار هيو سورڳ واسي ٿي ويو اهو هاڻي توهان جي ابي جو يار هيو. اڙي بيوقوف چريا انڊيا پاڪستان گڏ هوندو هو اڳي. ها. پوء اهو امريش پوري يار پراڻو پاڪستان جي دور کان اڳي جو. اڇا. امريش پوري يار ابي جو هيئن جت يار هوندا ٻئي. اڇا. ٻئي هيئن يار هوندا. پوء امريش پوري وري ابي کي چيو بابا پنهنجي پٽ کي چئو ته مان کي شاعري ڏي ابو زنده هو ان وقت ۾ مان شاعري لکي ارجن جيڪو آهي سو هئي هڪڙي فلم ارجن ارجن جيڪو آهي ڪورائي. ارجن ڪورائي نه سائين ڪرن ارجن فلم ۾ هيو امريش پوري. ها ڪرن ارجن ان ۾ جڏهن لکي ڏنائين مان شعر لکي ڏنو سر بيت ۾ اهڙو جو رانا جي مجھ ڪو معاف ڪرنا غلطي ماري سي هو گئي ڇت پي سويا ٿا ڀينيو مين ڀي جا ڪي سو گئي گپ چپ گپ چپ هو گئي رانا جي مجھ ڪو معاف ڪرنا غلطي ماري سي هو گئي شاعري لکي ڏنو اها توهان جي شاعري ٿيل ها سائين. اهڙي لکي مان شاعري جو هتي رانا جي. راڪيش روشن فلم ٺاهي آ ڪرن ارجن ان ۾ ممتا ڪلڪرني تي فلمايل آ آئٽم سانگ هڪڙو. ها اها اسان ته نه ڏٺي سي اسان لکي نه پوء جاتي انهن فلمائي نالو ته هاڻي انهن جو ٿيو نه سائين. ناظرين نام نهاد سگهڙ اسان وٽ اڃا موجود آهي. پروگرام ۾ وقت ٿيو آهي هڪ بريڪ جو، ملون ٿا بريڪ کان پوء ۽ ڪجهه اهم سوال هنن کان پڇون ٿا. ٽمڪ ٽمڪ.